بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد وعجل فرجهم مخرج. دعا مدی قبولیت واسطے اچھی صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين دعائے مالک کائنات بانیان دا پر خلوص اہتمام خرچ خرجات نظر نیاز قبول فرماوے. مولا اس گھر نو تا قیامت آباد تشاد فرماوے. اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے اور دوسرے سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چ ٹورا ہے مالک منظور تے فرمانا. انسان دی زندگی تا اچھی ہے جی آئمہ دے حکم نال گزرے تا. تو بندہ ہی اوہ چنگا ہوندہ ہے جیڑا پیر مرشد اللہ ہوگا. بے پیرہ تا ہی نہیں ہوندہ ہے جی میں جنگا لے ڈنگر ودے ہوندہ کاش اللہ پہی تا مو مار لیا نلدی تا موجود. اللہ زندگی دراز فرماوے بابا زید سلطان سائن دی انہوں دے حکم آئی ایسا تعمیل کی تھی اثر نوکر ہیں بابا. ساری زندگی سنی ہے تساں جو اللہ معاشر والے دن ہر بندے نو اپنے امام نال اٹھے سی جڑے سردار نال اسانو یاد کیتا ہونا ہے جن دے نال اساں اٹھے ہونا ہے او ساڈا بارواں امام جن دی اسا رعیت. تے حکم مومن واسطے چلو زیادہ نہ ہی ہو سکے تے ایک واری مولا نو ہر روز مولا دے ظہور دی دعا منگنی چاہیے. تے اسا قوم دی تے خوش قسمتی ہے ہر ویلے جو ساڈیاں مجلساں تے عزاداری تے ہر ذاکر اٹھی کے پہلے مولا دے ظہور دی دعا منگنا. صرف دعا منگنا ہی کافی نہیں تڑپ رکھنی چاہیے دل وچ. معصوم فرمایا ہے مومن نو ساڈے آخری حجت دا ظہور دی ان تڑپ ہووے جی میں ماں دا ایک پتر ہووے تے اچانک او کھڑی جاوے تے ماں سجے کھبے وے دیے متا کہیں پاسے ہونا دے راجا سنو دے بیٹھے ہو. میں اپنی زبان اچ کھلا بولے نا بھئی گل مشکل لگ گئی میں کدی نہیں مجلس اچ کی تھی بھئی میں کوئی فلسفہ شروع کر دے ہوں یہ جٹا کی زبان اچ گل کردا ہمیشہ. تے اتنا دوسرا حکم ہے ممکن ہووے تا رات نو سمدیاں
بندہ وضو کر کے سب پتہ نہیں کیڑے ویلے سائیں دا ساڈا جا تو اساں تے مولا دی بارگاہ وچ ہمیشہ عریضے لکھدے ہیں دعاواں منگدے ہیں بڑا میرا خوبصورت بڑا بہترین بابا قصیدہ ہے بڑا میں تھوڑا پچھلے سالاں وچ پڑھیا ہے چلو مولا دے نام نال منصوبے ایک قصیدہ تانوں سنا دینے تو رات نو جی اپیل سید دی امداد کرو ڈھیر ساری کرو سارے بولو تو جڑی 14-15 شعبان دی درمیانی رات ہے اس نو نیمہ شعبان آتن اس نو شب قدر بھی آتن شب برات بھی آتن نیمہ شعبان بھی آتن تے اس رات مسارے علی عید ہی ہوندی ہن تو بوٹے ہی مک گئے اج دے بڑے مسارے بڑے ہندے تو اس رات جڑا حکم ہے وہ یہ بھی سب تو پہلے مغربین پڑھ کے بعد نماز امام زمانہ پڑھو پہلی رکعت الحمد الحمد بعد سورہ کافرون پھر دوسری رکعت الحمد تے بعد سورہ توحید قل ہو اللہ احد اس دے بعد پھر چار رکعت نماز جناب جعفر تیار تھوڑا میں نا دہلی کو نہیں دو دو اچھا ماشاء اللہ دو دو رکعت کر کے پھر تسبیح اربع پڑھنی سو تسبیح پڑھنی سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر سو تسبیح تو تم 150 پڑھی ہو سکتا اور میاں اے جنیا چیزا ہن اے مومن دی نشانی ہے مومن دی پھر حکم ہے جو اس دے بعد جڑے ویلے رات ڈھل جاوے تب پھر تسا عریضے لکھو اپنی ذاتی کاپی دا ورکا ہوئے نہیں جو نال علی چو چھک کے تے پکا مو کر کے تے نا اپنا ورکا ہوئے کاپی دا اس تے عریضہ لکھنا ہے عریضہ کیا ہوندا ہے اولاد نہیں تو اولاد لکھنی رزق تھوڑا ہے تو رزق لکھنا ہے مشکل ہے تو وہ لکھنی تے اے مرساریاں دعاواں لکھنی ہیں اے لکھ کے آب جاری ایک سٹنا ہے تو انت موجبو ہے تو اگو رجوا ہے پیا لگ دے آب جاری دن چل دے پانی جڑا جاری پانی ہوئے وہندا پیو اس سے چرات ہوئے لیا عریضہ سٹنا ہے تے شک دی گنجائش ہی کوئی نہیں جو میرے مولا دے ایک نائب جن نائے حسین بن رو ایدی ڈیوٹی یہ دنیا دے جہڑے کونے تے مومن عریضہ لکھے اے فوراً اسنو چاہ کے امانت سمجھ کے بارویں دے دربار اچ پہنچے سبحان مہربانی جڑے سائل نو پتہ لگ جاوے جو میرے کیس والی فائل جج دی ٹیبل تے پہنچ گئی تو مطمئن تو ہوندا ہے نا پر ہن اگوں فیصلہ ہی کرنا سوں تے جڑا ساڈا سردار ہے او اساں جو میں بول رہی ہوں او سن دے پے تے جے مولا جو آپ فرمایا جو میرا نائب تہاڈی ہر لکھی ہوئی گل میرے تائیں پہنچیندا ہے تو مڑ بندے نوں تو مطلب ہے لکھنا چاہیے وہ اس اے موضوع لکھ لائے کے تو پھر میں قصیدہ پڑھیا جنہیں میں جناب نوں سنا رہا اے عرضیاں لکھ رہے ہیں عرضیاں
سندا بیٹھا ہے عرضیاں لکھ رہے ہیں بولو حیدری اللہ تونوں اثر رکھے لکھ رہے ہیں کب سے کب سے ہے منتظر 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 کبریا کا حرم اس پہ غازی کا پرچم لگا دیجئے بسم اللہ اچھا بولو حیدری مہربانی بڑی مہربانی بابا جی سانو پتہ ہے چونکہ ساڑے کولوں مولا دیاں حضور پاک دیاں بڑیاں کافی حدیثاں ہیں معصومین دے فرمان بھی ہیں ساڑے کول ہر معصوم فرمائے جدہ بارویں دا ظہور ہو سی او کلا نہ ہو سی اس نال اساں سارے ہو ساں اس گلت یقین ہے سانو بھائی سائیں جو آسن تے پھر سارے سردار بھی آسن تے وقت اس وچ میں مختلف یعنی علیحدہ علیحدہ کر کے او منظر ویکھن دی تڑپ تے لطف واسطے میں آکھے مولا سانو پتہ ہے تسا کلیا نہیں آونا تے جڑا تسا آونا ہے تے تواڈے آون والا جڑا او منظر آونا ہے اس منظر نو ویکھن واسطے بے قرار آئیں آپ آئیں گے آقا تو چینا تو چین آگا آپ کے ساتھ مولا حسین آئے گا سبحان اللہ ہاتھ اچھے کرو سارے بولو حیدری آباد رہو بسم اللہ اللہ دونوں زندگی دے وے مولا آسا تو منظر ویکھن واسطے بے قرار ہیں سبحان اللہ اچھا بولو حیدری حیدری یا علی
اللہ تو سے جوڑی نو زندگی دے وے شاباش ماشاءاللہ مولا رنگ لاو نے ہن اگلی گل سانو سانو پتہ ہے سانو پتہ ہے مولا چونکہ اس گل تے صرف خالق نو پتہ ہے اسا تو ہن دعا پہ منگ دے انشاءاللہ ایتھا ہی تہاڈا ظہور ہو جائے اسا دنیا نو ویکھ ویکھ کیوں تھک پئے ہیں کوئی عدل انصاف نہیں کوئی گل بات نہیں ظلم ہی ظلم ہے گناہ ہی گناہ ہے مگر مولا ساریاں تو دعاون جو ہون تو سن شالا آ جاؤ اگر کسے مسلحت دے تحت تواڈے دیر ظہور نو اگر کچھ دیر ہے تو پھر مولا ساری دوسری التجا ہے پورا کری اپنے حیدے میری آس کو صرف غازی نہیں ساتھ اکبر بھی ہوتے بغازی نہیں ساتھ اکبر بھی ہو فخر یوسف سے ہم کو ملا دیجئے سبحان اللہ سبحان اللہ مہربانی سائیں خدا تو آباد رکھے ہوں مومن وہ ہوں جڑا مثبت سوچ رکھے مومن مثبت سوچ رکھے بھاؤ مومن وہ ہوں جڑا یہ نہ کہ جو میں اپنے پیٹ تے ہاتھ مارا تے نال آلا بڑھتا ہے تو بڑھے پیو وہ مومن مومن وہ ہوں جی میں اپنا خیال رکھے ان نال الدر انجھے نال لیتا کوئی نہیں سن دے جی میں یار آؤ سننی ہے میں ادھر جاؤں دکھ سکھ جاؤں وہ وہاں بھی ہے پر ہم اگر اللہ ایسا کیوں وہ شیعہ ہے چھوڑو جی یہ تو شیعہ تو ہوندے ہی رفضی ہیں اچھا رافسی دے بابا انہوں نے پتا کوئی نہیں رافسی کئی گال نہیں رافسی ہونا ہے جڑا حدیث تے مکمل عمل کرے جاہل دنیا ہے چلو اے شیعہ سنی تے اولے پہلے تے اے رولے تے بھن گھڑا تے اے جڑی ہے نا اس واسطے دعا منگی میں کہ مولا ختم ہو فرقہ بازی کر ایسا سر نہ جھکے تیرے دربار میں جو بھی سر نہ جھکے تیرے دربار میں تیرے حیدر سے وہ سر اڑا دیجئے تنو خواب سناواں بسم اللہ چاچا خواب ہی بڑے بڑے ہوں بڑے بڑے خواب ہی آمدن بندے چھوٹے چھوٹے ہی آمدن کئی بندے تو خواب آمدہ ملوم دا میں مویا پیا خواب غسل کفن تو شکر ہے میری اکھ کھل گئے کوئی یہ خواب کوئی ادا بھاؤ رہا خواب ڈٹھا مرم نہ کئی بلا آئیے تو میں نے منہ چگتے ایسا
اے خواب خیال ہوندے نے تے جڑے خواب دی نسبت آل محمد نال ہو اختر عباس جڑا سائیاں نال منسلک ہو جاوے نا خواب او حق ہوندا ہے او سچ ہوندا ہے میں بھی ایں دا خواب ڈٹھا ہے خواب ڈٹھا ہے میں تو دو گھوڑیاں نوں ڈٹھا ہے آپس وچ گلاں کردے ہاں دو گھوڑے کھلے نے آپس گفتگو کریں دے میں وہ تو خواب ڈٹھا ہے انہوں نے گفتگو سنی وہ میں تنہوں سنا دوں اگر سمجھدار بندے ہو تو پتہ لگ گئے سی بھی کیڑا کیڑا گھوڑا ہی تو انہوں گلا کیڑی کیڑی کی تھی خواب سنا ماں ہتھ بد کے تن خواب چڑھا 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 ہتھ بد کے بڑا وزن میرے اس خواب دا ہے اے خواب اشل تے عقاب دا ہے تن خواب چڑھا ہاتھ اچھے کرو سارے رل کے بولو حیدری ماشاءاللہ سارے بولو حیدری جیو بیٹا اچھا بولو حیدری اشل تے عقاب سارے جان دیو بھئی اشل گھوڑا ہے مولا حضرت عباس دا دو رکابہ گھوڑا ہے بڑا عرب وچ مشہور گھوڑا سرکار وفا دا اور اس گھوڑے دی وفات بھی شام میں چوئیے قافلے نال تے جڑا عقاب ہے او ساڈے نبی پاک دی سواری 120 سال عمر ہے عقاب دی بغیر ماں پیو دے اللہ دے امر نال خلق ہویا ہے کئی تے یہ من بن کے بیٹھے رہندے ہو خدا دے بندے ہاں جی ساڈے نبی پاک دا جڑا گھوڑا ہے او دی نہ ماں ہائی نہ پیو ہائی جویں سہلے نبی دی ڈاچی بغیر ماں پیو دے پیدا ہوئی آئی ساڈے نبی دا گھوڑا بھی بغیر ماں پیو دے اللہ دے امر نال خلق ہویا ماشاءاللہ او اشل کھڑائی ادو کعب کھڑائی او آپس وچ گلاں پہ کردے ہیں تے میں گلاں سنیاں وت میں او گلاں پکائیاں وت میں جہان نو سنائیاں تے ہن تانوں سنا رہی ہاں سائیں دی موجودگی وچ خواب سناواں ہتھ بد کے تن خواب چڑھاواں ہتھ بد کے تن خواب چڑھاواں ہتھ بد کے تن خواب چڑھاواں ہتھ بد کے بڑا وزن میرے اس خواب دا ہے اے خواب اشل تے عقاب دا ہے تن خواب چڑھاواں ہتھ بد کے تن مہربانی سارے بولو اللہ امام حسین تو وسع رکھے ہوں اشل تک اکاں واپس گلا کر رہے میں کول کھڑا میں سندا کھڑا اس ویلے ہویا کیا اے پہلے اشل بولیا آئی نوکری راس میری زین تے بیٹھا غازی عباس پھر گھٹ میں بھی کوئی نہیں کتا ناز اکابے میں بھی رج کے ویکھیا اکبر دا شباب سبحان اللہ ہاتھ اچھے کرو حیدری سبحان اللہ اللہ تو انو رنگ لاوے وسو پے سارے بولو حیدری کو لطف آیا ہے اجا خواب ادھا پڑے ہم اگا پیر سائیں اگا ہی خواب ہے جڑا اگلا خواب ہے خواب تا ہکو ہے جڑا اگلا منظر ہے ہن میں تا سن رہی ہیں او اشل اٹھیا تے سر جھکایا تے اشل آکھیا تو اسا سارے اندر سردار ہیں تو جو سید الانبیاء دی سواری میں ہوں اشل
مرتجز ہوئے دلدل ہوئے اسا سارے تیرے نوکر ہیں تو جو نبیان دے سردار دی سواری ہیں تو ساڑا سردار ہیں اسا تیرے نوکر ہیں جے تو محسوس نہ کریں تب میں چاہنا میں اپنی زبانی کچھ جنیاں فضیلتاں اس طرح میں نو ملین اپنی زبانی کوئی سناواں چا اکاں باد ہے سو بسم اللہ تا شالا دے میرے سامنے دیوے رحمت دے بلے میری زندگی گزری علما دے تلے آہا سبحان اللہ سارے بولو حیدری سبحان اللہ اسا بولو حیدری اللہ تونوں آباد رکھے اشل پیاں دے میرے دامن دیوے رحمت دے بلے میری زندگی گزری علما دے تلے لکھ شکر ہے آدم میرا بخت نرالا ہے میں نو غازی کیتے خود ہے در پالے میرا بخت نرالے میں راضی کیتے خود ہے در پالے جگ تو وکھرا میں یار میرا علما والا سردار میرا تن خواب چڑھاوا چاہیا مولا شام مظلوم سیاد تے غریب نسوں سڈوایا او کئی واری آخا سہائے غربت جڈا لاش عباس تے آئے آئے آباد رہو آباد رہو کئی واری آخا سہائے غربت جڈا لاش عباس میں صدقے میں صدقے او چا خالی اللہ مکبر دے بابے تے جڈا بھیڑ کواں دکھلایا او سن موت عباس دی پانی دا کہیں با سن موت عباس دی پانی دا کہیں بال نہیں ولنا سائیں دا حکم آئی ورنہ میری تے اتنی جرات ہی کوئی نہ آئی جتنی دیر میں ہن پڑھ چکا ایک منٹ تو ہور سنا دینا خدا جان دئی پگ کھلی ہوئی ہائے کمر جھکی ہوئی جھڑدا ہے اٹھی کھڑدا ہے جواب دے عباس تیرے لہن دے بعد میں مک گیا ہائے تے جڑے ویلے شبیر سران دی آیا پھر آؤ دا سر جھولی خدا او دی قسم اے غازی دی اے تو پیشانی چمکیا دن ہکا گل پوچھن آیا ہے دستور سواراں دا سواراں دا لاندے کوچ دے وچ ہاتھ پا کے او مینو دس غازی تو کیویں لتھا ہے ڈوہے بازو کلام کرا ہن جواب تو سننا کہ رو پو سو غازی آدم پہلے سر جھنیا پچھے میں اللہ راسی دے دے پھس گئے پیر رکھاوے او میں گمابے آن لہایا ہاوی چون جا فشرف دے میں نو آدھائی لہیا میری آدھی آدھا مان غازی
سامین محترم زینت ممبر ہیں زینت زاکرین برادر زیوا کار کار لکھو سید سفیر اعضا جناب زوار ملک محسن رضا تھیم خطاب کرسن اور ان فرن بعد ذاکر البیت جناب زوار آصف رضا حیدری آپ ملتان اور انشاءاللہ آخر تے سفیر اعضا بحر مصحب جناب خان رضوان در خان قیامت آپ مقصود پور تو زندہ ممبر ہیں ذاکر البیت قاری لکا شاید سفیر اعضا جناب زوار ملک محسن رضا تھیم بر محمد والی محمد بلندر سال آباد سامین محترم عزتاران مظلوم کربلا ارباب اہل بیت رونق افروز ممبر ہونے والی شخصیت کسی تعارف کے مزاج نہیں ذاکر دنیا کا بہت خوبصورت نام ہے ہمارے وطن کی پہچان بہت ہی خوبصورت نام عزت ماں والی مرتبت سفیر غم سفیر درد قاری القصید خزینۃ القصید آبرو قصیدہ نفیس الذاکرین ملک الذاکرین جناب زوار ملک محسن رضا تھیم صاحب دعا ہے مالک اللہ بانیاں دسا فیضا بچھایا لنگر کار چخرجات پانی تک پیوایا بارواں امام اپنی بارگاہ قبول اور منظور فرمائے اور بیمارے کربلا دا صدقہ سخی سجاد دے 40 سال ضرورت رہن دا صدقہ مالک بیمار ہیں جناب زوار ملک محسن رضا تہیم صاحب کچھ طبیعت علیل ہے مالک انہوں نے مکمل طور دے صحت یا فرماوے تو اپیل ہے تمام مومنینوں میں تواڈے وطن دا نیاز مندا کوئی دور تو سفر کر کے نہیں آیا تسی سارے جان دیو مینوں اے نو رمضان میرے کول مجلس نبی پر ترگڑا ٹھیک ہے بیٹھے تھوڑے ہو خلوص والے ہو تے جتنے دا لنگر امام دے لنگر وچ رل جاوے حصہ او سخی اے دے بدلے دوبالا رزق عطا کر دے دے ٹھیک ہے تو تسی جتنے تشریف فرماؤ عزتاران مظلوم کربلا میں تانوں اپیل کرے سا کہ اپنے پاک رزق دے وچوں حسین بادشاہ دے مشن واسطے اپنی ذاتیات واسطے نہیں منگدا پیا ٹھیک ہے حسین دے لنگر واسطے منگدا پیا مجلس کرے سا اور ذاکر میرے کو لنگر کرے سن عزدار کرے سن تواڈے حق کی دعا کرے سن نظر ملا نیاز حسین اپنے پاک رزق دے حسین دے ناتے رزق کرے سو تو زینت ممبر زینت الذاکرین برادر زیوکار اخیر معظم سفیر غم سفیر درد ملک الذاکرین ہمارے وطن کا بہت خوبصورت نام عزت ماب زوار ملک محسن رضا تہیم صاحب خوشنو دیے امام زمانہ بلند سالا ٹھیک اپیل جڑی اچھا